بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. نرحب بكم في هذا الدرس المتجدد من دروس المحركات الكهربائية، منهم من يسميه إلكتروتكنيك 2 ومنهم من يسميه ماشين إلكتريك. كنا توقفنا في المقطع الذي قبل هذا في la connexion indépendante, connexion séparée أو indépendante. اليوم راح نشوفوا le deuxième type اللي هي la connexion en parallèle. في la connexion en parallèle أو نسموها أيضا montage shunt راح يكون le rotor, le circuit du rotor, le circuit du stator monté en parallèle. واش معناه؟ معناه كاين une division du courant, كاين la même source de tension. باش يكون كي نقول deux résistances en parallèle معناها alimenté par la même source de tension و le courant يكون كاين une division du courant، معناها كاين un courant total يجي ثم يتفرع. لهذا نقولوا احنا كونيكسيون على التفرع بالعربية أو على التوازي. إذا هذا هو لو شيما تاعنا. ندير له لازر هذاك. هذا هو لو شيما تاعنا. هاو لو سيركوي دو لاندوي اللي هو لو روتور، هاو لو سيركوي دو لانديكتور اللي هو لو ستاتور، وهذيك نشوفوا بلي اليمونتي بار اون سول سورس دو طونسيون، ونشوفوا بلي كاين ان كورون توتال ثم يتفرع. اون بارتي تروح لو ستاتور، اون بارتي تروح لو روتور. اذا هذا هو لو دوزيام تيب. دونك باينه بلي le courant total راح يكون يساوي la somme des deux courants، وراح تكون la tension du stator هي نفسها la tension du rotor. نقدر نكتب دونك ليكواسيون هنايا U la tension U هذه grand U ولا petit U ما يهمش، واش راح تساوي R fois I plus E، وأيضا تساوي هذه عجل هذا la tension تساوي هذا la tension. Donc RI petit r petit i اللي هي تمثل la tension du stator تساوي R grand R fois grand I plus E. هذه تساوي هذه لأنه هذه تساوي هذه. grand U يساوي petit U. grand U هي هذه، petit U هي هذه. إذا نتحصل على هذه الإكواسيون. Au démarrage, l'appel du courant est énorme. علاش؟ لأنه عندك ستاتور يجبد و لو كورون يجبد. عندك لا سوم دي دو كورون، دونك لو كورون ديماراج يكون كبير هنا. au risque alors d'endommager les collecteurs. هذا الشيء يخلي لي كوليكتور يكونوا au risque d'endommager، يتخسروا لنا. Pour réduire le courant au démarrage, il suffit de monter en série avec l'aiguille une rhéostat de démarrage. إذا pour éviter هذا le problème نديرو une résistance variable هي le rhéostat. une résistance variable واش نديرو تكون au maximum، تكون ريزيستانس كبيرة au démarrage بحيث ليميتيو le courant. une fois نفوتو هذيك la phase de démarrage نعاودو نردو la résistance للزيرو تولي كلي ما كانش. هذه هي واش معناه démarrage avec un rhéostat de démarrage. Le courant de démarrage est شوفوا كيفاش يولي كان U sur R يولي U sur R plus R. دونك يكبر المقام تنقص النسبة اللي هي لو كورون، دونك ينقص لو كورون. وشنو هذه غير في لو ديماراج برك، من بعد نبعثوها للزيرو. هذه سي ريزيستانس فاريابل اللي داروا لي تي بي راهم شافوها. دوكا نشوفوا كيفاش يكون لو فونكسيونمون شارج وكيفاش تكون لا كاركتيرستيك دو فيتاس dans le cas d'un montage shunt. شفناها في le cas indépendant séparé، ودوكا نشوفوها في le cas تاع وين تكون عندي montage shunt. إذا كالعادة عندي E la force électromotrice تساوي K fois le flux fois la vitesse. donc la vitesse راح تساوي E sur K fois le flux. وعندي la tension U est égale RI plus E, donc E est égal U moins RI. Donc je peux remplacer E par l'expression تاعها هنايا.
اللي راح يعطينا لا فيتاس تيغال U moins RI sur K fois le flux. U دونك هنا واش نقدر ندير؟ نقدر ندير U sur K fois le flux وحدها moins RI على K fois le flux وحدها. هذه U sur K نقدر نشوفها بلي سي أوميغا زيرو moins هذه باش نجيبها sous forme d'une droite y تيغال ax plus b. ax plus b معناها مستقيم لا يمر من المبدأ، وهذا هو البي اوميغا زيرو، هي البي نتاعنا. دونك هاوليك مستقيم لا يمر من المبدأ، هاوليك البي نتاعنا، نشوفوا بلي عندنا اون دروات، وهذا لا دروات تشوفوا بلي لا فيتاس تنقص لا فيتاس كل ما يزيد لو كورون. بون هنا عندي لو كورون تيغال زيرو، لو كورون تيغال زيرو، لو كورون ماشي لو كورون تاع لاندوي، كورون دو لاندوي ماشي لو كورون توتال. دونك لو كورون دو لاندوي تيغال زيرو، هنايا تكون عندي اون سيرتان فيتاس اوميغا زيرو، ثم كل ما يزيد لو كورون حتى نلحقوا لو كورون نومينال، لا فيتاس تبدا تنقص حتى وين نوصلوا لا فيتاس نومينال. هذه بالنسبه لا كاركتيرستيك نتاع لا فيتاس. معناها رانا نعرفوا دوك لو موتور في لو مونطاج شانت كيفاش يكون لو كومبورتمون تاعو، لو كومبورتمون دو لا فيتاس اون فونكسيون دو كورون. دونك نشوفوا لو كوبل هو K fois le flux fois le courant. Si on maintient le flux constant, l'hypothèse تاعنا le couple électromagnétique est proportionnel au courant déduit. معناها إذا كان الفلو هذا constant، إذا كان هذا constant فلو K تاعو عندي ايمون بيرمانون باغ اكزومبل، نديرو فراسكم باللي لو كوبل راح يكون بروبورسيونيل. واش معناه؟ معناه خط مستقيم بحيث انه كل ما يزيد لو كورون، خط مستقيم يمر من المبدأ بحيث انه كل ما يزيد لو كورون يزيد لو كوبل. هاولي خط مستقيم يمر من المبدأ بحيث انه كل ما يزيد لو كورون لو كوبل يزيد. هذا واش معناه؟ بروبورسيونيل. Dans un moteur à excitation en dérivation, le circuit inducteur le stator est branché en parallèle avec l'induit. Et de ce fait alimenté sous la même tension. La source de tension. Ce moteur a les mêmes caractéristiques que le moteur à excitation indépendante. Le cas de l'excitation indépendante. Il est utilisé sur des machines AOT, démarrant à vide et sur des pompes de circulation. إذن وقت نستعملوا le moteur à excitation parallèle نستعملوه في les machines AOT اللي démarrent à vide، ونستعملوهم أيضا في les pompes. إذن الفرق واضح، excitation indépendante ما لازمش نديماريو لو موتور تاعنا à vide، ولو كا هذا نقدروا ديماريو لو موتور افيد. دوكا بقالنا لو تروازيام تيب اللي هو مونتاج سيري، هذا نخليه في فيديو اخر ان شاء الله، حتى كما قلت لكم دائما تسهل المراجعه. اذا الى ذلكم الحين استودعكم الله، والسلام عليكم ورحمه الله.